راه كنا نسعى لتحقيق الفوز، لان بعد نهايه المباراه في هذه اللحظه اتحاد العاصمه يتربع على عرش البطوله بمباراتين متاخرتين. هذا راح يكون عنده دافع نفساني كبير، يعني حتى الخصم يعرف بأن الفريق فاز ب3-0 وهو الأول في البطولة بمباراتين متأخرتين، يعني راح من الجانب النفساني هذه حرب نفسية. احنا يعني بالدليل أن المدرب استعمل الأوراق الرابحة في الشوط الثاني في الشوط الأول، وأنا كنت معاه في حجرة المبنى لابس وين طلب من اللاعبين باش ينهيوا المباراة في الشوط الأول حتى يتم مسايرة اللقاء في الشوط الثاني بكل هدوء وبدون اندفاع بدني كثير، لأن لم تبقى إلا 48 ساعة للمباراة الحاسمة. نظن إن شاء الله هذه المباراة تفتح لنا أكثر ثقة وتجعلنا يعني متحفزين لمرور إلى دور نصف نهائي. وفيكتوار كما يقول لك مستحقة، أداء ونتيجة بريبارينا بها الماتش تاع كوب دافريك مع لي جوار اللي روبوزا، وحنا الحمد لله خلفناهم احسن خلف، وان شاء الله نزيد نكملوا في لا سيري تاع لي فيكتوار هذه ونزيدوا في ستيف ان شاء الله نزيد نجيبوا لا كاليفيكاسيون ان شاء الله. اليوم عرفنا كيفاش في الشوط الاول يعني نكملوا مع المقابله، وين كالكو جوار اللي لعبوا ماتش على كوب دافريك ريحوا شويه 3 بوين اون بلوس، نقعدوا اون تيت دو كلاسمون هكذا ولا انا غلط؟ انا اون بريمي اون ميم طون بريباريو لا en même temps préparer le challenge تاعنا le dimanche. ان شاء الله نزيدو نكملوها بفيكتوار le dimanche ان شاء الله. احنا ما كناش نستناو هاد الخساره، وين جينا موتيفي لا غالب بالك جزنا كوتي منه، بصح ان شاء الله ما تاثرش هاد الخساره باسكو عندنا ثقه في الفريق، وان شاء الله الماتش الجاي يكون معنا نخلفوها ان شاء الله ونعاودوا نولوا السكه. On n'a pas à rougir de cette défaite, on a quand même joué le grand Isma d'Alger. Okay, donc on n'a pas le même budget, pas le même effectif. Donc ce n'est pas histoire de se trouver des excuses. Mais je pense qu'aujourd'hui, tout le monde sait que l'Assam El Mlela est en train de vivre une saison très difficile, malheureusement, après une absence de 18 ans. Aujourd'hui, les joueurs, ce n'est pas des robots. Je tiens à féliciter mes joueurs hein, parce qu'ils sont vraiment héroïques hein, par rapport à tout ce qu'ils sont en train de faire depuis le début de saison. Il nous fallait prendre ce match très au sérieux, mettre du rythme pour préparer la continuité du match, parce que quand on a une équipe qui prend confiance, donc c'est plus difficile. Et on savait que Assam posait des problèmes à l'extérieur, et comme il joue à l'extérieur, mais il avait posé des problèmes aux équipes précédentes. Donc c'est ce que l'on a fait. Je crois qu'il y avait une envie de mettre du rythme, encore une fois, de se créer des occasions. On a tardé à marquer, à faire la différence plus vite, mais je pense que ça aurait été mieux, être plus efficace.